أبزا مكبب مصحف سي انتايلو مكبب مصحف معرف حدا فقري 13 زلاسي أب تحت السماي زقبر زبله كل بطبب كمرمر كاستبهنن لبي يقنعخو إزس እግዚአብሔር ንደቅ ሰባት ክሳቀዩሉ ዝሃቦም ሕማቅ ጻዕሪ ኢሉ ኣብዚ ግዜ እዚ ሰሎሞን ዝጽሕፎ ዘሎ ብዙሕ መከራን ጭንቀትን ከም ዝረኸበ ኩሉ ድማ ናይ ከንቱነት ከንቱ ኢሉ ኣብ ዝተዛረበሉ ግዜ እንታይ ኢሉ እዚሲ ኣብ ትሕቲ ሰማይ ዝግበር ጻዕሪ ምስ ረኣዮሲ እግዚአብሔር ንደቅ ሰባት ክሳቀዩ ዝሃቦም ሕማቅ ጻዕሪ ኢሉ ብዛዕባ ናይ ምድር ነገር ተዛሪቦ ማለት እዩ إيوب كاب سقاين كاب مكرون استلعله انت ايلو تزاريبو نيرو مدرسي ندك سباتسي سلفي ايه ايلو ازخا بزح مكرا شجرن مسرخبه ما يسوع كريستوس انت ايلو تزاريبو بخلو كم زخمانا استفتنا يبلنا ابزا مدرسي كمالالس كله بسغا كمالالس كله ببزح نغرات فتنا حليفي سلازي أب عالمسي شجرن صبابانسي ألوكم إلو دما تزاريبو مالتي إذا نبر الله عالم دما شجرن صبابان مكران زل أب إبراوين عسرت حدقة انتاي يبلكا أب إبراوين عسرت حدقة كاب فقدي 36 حداينا قلياتهم دما بلقيتشان بمغرفتن أب العلزون بمقح بمأسرتن تفتنوا بدابرا أمني تقتلوا تمجزوا تفتنوا تسيفهم موتوا أغوزا أباقع دينو أطارن تخلينهم زورو سأنو سببهم حسار مكرا سأقبو علمنا أتاتهم زي تبقى كويناس أبرخاتات أبخران أبعتن غودا قد مدرن كولل بلو يبلنا سلازي بزح چنكتن مكران كم زحلفو ببزح چنكي أبزا مدرزي يمالالسو خمزنا برو ጭንቀን መከራን ከም ዝነበሮም ዝነግረና ማለት እዩ ስለዚህ አብዛም ምድሪ ንደቅሰብ እንታይ ሰልፊያ ግን ሓደ ነገር ግን አለው ኢየሱስ ክርስቶስ ግን በብዙሕ ጭንቀትን መከራን እንኳን ተሐለፈ ግን አነን ዓለም ሲዕሪያ ሞ አጀኹም ኢሉ ኣብቲ መጨረሻ እዚ ተስፋ ሂብና ኸይዱ ማለት እዩ ስለዚህ እዛ ተስፋ እዚኣ ኣብዛ ምድሪ እዚኣ ተንብረና እምበር ምድሪ ብሙሉእ እንታይ እንድሕሪልና ሰልፊ እዩ በቃ ኣብ ምድሪ ምንባር እንታይ እዩ ሰልፊ እዩ ስለዚህ ግን እምንቶ አለና አነክሳ ንዓለም ሲዕሪያሙ አጆኹም ክሳዕ ፍጻመ ዓለም ከዓ ምሳኹም ኢሉ ኢየሱስ ክርስቶስ ተዛሪቡና አሜን